Voilà les arbres, qu'est-ce qu'on a planté? Ça fait quelques jours, on a planté ça, on l'a planté le 1er août. Voilà, ils tiennent tous. Voilà. Alhamdulillah, regardez. Toute la plantation, on a planté 100, 100 et quelques, 115 arbres. Qu'est-ce qu'on Mieux. Ça commence les nouvelles feuilles. Ça commence l'oracle. Alhamdulillah, voilà. C'était vide. Qu'un phare a des places. كل فراغ هاكم تشوفوا وقاعدين النوفل فاي ورق جديد ها الورق جديد ها مزقيين بالقوتا قوت مية شجرة مقروسة في البلاصة هذه كانت فارقة طول إن شاء الله إن شاء الله طول لي ناكلوا منهم التفاح ونزاش هذا نزاش جديد العام الجاي نشوفه الورق جديد تاعو باللي حاكم يتيان راكم تبعوا فيا vous allez me suivre dans tous les arbres aucun produit chimique كل بالطبيعة طبيعيين هذو السجرات قصناهم نضرب برميوت برميوت ما كانش حتى واحدة ميتة والحمد لله يا أوكان أنا عب مخ إلو أنزع الله ولا ميزاني ونعطان Tout ça, c'est du nouveau. Autour de nous. Ça, qu'est-ce qui reste? Je regarde, il y a un
من الحصيدة يوليو ياكلوها ما يخليو فيها حتى حاجة. رياضي يدو غيس با لا تيغ يتخان بوفي تو لي موتون يلاس لا تيغ نو ما يخليو الأرض عريانة ما فيها والو. هذاك الغنم ياكلو ياكلو التبن لي راح نوكلوه للأرض لازم ينحيوه كل ما يخلوش والارض تولي مش صالحه للزراعه. فيدير سيلاف لا باي يلاف لا باي كيس كي ريست على تيغ اي ريست ريان لا تيغ ال مونج با اي ال مور باسكو لا با نوريتور كوم نو هو مونج كيما حنا ناكلو وباه نسملو ونكبرو ونمشيو حتى الارض ثاني تحوس تاكل. بصح با خلينها مسكينه مخلينها من كلش يدونا غير على تيغ يسوس يسوس لا تيغ مي لا تيغ تلسوس تلسوس يا لا فان يا بلو ريان رياضي مي اون فا اريفي فار لو مايس رانا نحكو الزبلول ونشوفو الزبلول الجهة هادي وتشوفو خاوتي رياضي مي فخيخ انا تقيتني ارض كيما هذه يقعدوا ياكلوا فيها كيما هاك ما فيها قال حطب فيها دان لا تيغ اي ريست كوا اي ريست دي بويسون دي بويسون تي في كوا افيك دي بويسون. اه يا دي لا بوتي شوفوا الحياه الحياه هذا هو الزبلول شوفوا الزبلول اللي شفتوه من فيه فيديوهات قبل شوفوا كفا ولا ici c'est les grenades voilà la grenade comme elle est belle et les grenades ils fleurissent encore on donne plus on donne de l'eau ils fleurissent regardez. Ça commence à fleurir en nouveau. Chez nous, on dit « Le mer yara b'ayni l'moula »« Men jit naya b'tel jnan » Puis je suis là, toute la ferme s'est transformée. Ça commence à fleurir. Ça commence à être bien la ferme. Même les olives. Même les olives, ça a changé. ميم الورق تاع الزيتون تبدل ما كانش كيما كان. شوفوا الزيتون الله يبارك شوفوا الزيتون على بالك واش عطيت لهم هنايا الزيتون عطيت له امبيكا امبيكا 20 20 20 سافي دير جو دوني لو امبيكا 20 20 20 فوسفور كالسيوم. Mais le sac, ça coûte trop cher. Le sac, 20 kilos, ça vaut 8000. Ça veut dire 800 dinars, 8000 dinars, 8000 dinars pour 20 kilos. C'est cher, mais qu'est-ce que je vais faire? C'est comme ça. Chez nous. Voilà le maïs. Le maïs, des fois, il arrive à 1 mètre 50. مترا مترا ونص حتى المترا وثلاثين سادي بان كاين البلايص المزقيين وكاين البلايص مش مزقيين. يا دي كوان اوسي اروزي سي 1.50 متر يا دي كوان سي مال اروزي اي فون 40 سنتيمتر. فوالا مي زامي فوالا مي بول مي بوسان اي فيف ترانكيل. On a un peu de tout. On a 16 races. On a une dernière race qui a 17 noms. Même des gèges. Qui a un coup de côte, l'ahmar, qui a un coup de côte, l'azra, qui a un coup de côte, l'ekhal, qui a un coup de côte, le tal noir, qui a un brahma, qui a un azur. Voilà, هذا الفرور الكبير.
وعلى الكتكوتات الاخرين. شوفوا الكتكوتات، عقلكم قط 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 قط. Voilà mes amis, je vais dire pour vous à bientôt dans une autre vidéo. Je vous dis comme ya ahbabi fi vidéo akhar rani natikom mushkay. Hay assalam alaykoum. Salut. Salut, à bientôt.